Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors, من بعد ما شفنا في la vidéo précédente un exemple illustratif de l'établissement du bilan financier. Fin de la vidéo, on va voir comment peut-on analyser ce bilan financier via ce qu'on appelle les indicateurs de l'équilibre financier. على أساس أننا par la suite نشوفوا l'analyse financière par la méthode des ratios. Alors, l'équilibre financier peut être analysé bien sûr par l'étude de la relation entre trois indicateurs, notamment le fonds de roulement, le besoin en fonds de roulement et la trésorerie nette. Alors خصنا نشوفوا العلاقة ما بين هاد ثلاثة ديال لي زيليمون باش نقدروا ندرسوا التوازن المالي ديال المقاولة. Le fonds de roulement هو الفينونسمون بيرمانون moins l'actif immobilisé. يعني les capitaux propres plus les dettes à long et moyen terme هو les dettes de financement هادو كيشكلوا ليا les capitaux permanents ou les ressources durables ou ce qu'on appelle les ressources stables. Donc les ressources ديال passifs اللي تيكونوا اكثر من عام moins les investissements ديالنا ولا les emplois stables. الا كان هاد لو فون دو رولمون بوزيتيف يعني الفينونسمون بيرمانون كبر من l'actif immobilisé, يعني أن les ressources durables de l'entreprise arrivent à financer les emplois stables de l'entreprise. Donc إلا كان عاوتاني لو فون دو رولمون نيجاتيف يعني هذا يعني على أنه الفينونسمون بيرمانون صغر من لاكتيف ايموبيليزي. صافي يدير بلي لي ريسورس دورابل دو لونتربريز اللي هما هادو ما قادرينش باش يمولوا لي زومبلوا ستابل اللي هما هادو. دونك le fonds de roulement est un indicateur qui mesure la capacité des ressources financières durables de l'entreprise à financer ses emplois stables. يعني كيشوف لنا القدره ديال هذوك الموارد اللي تيكونوا على المدى البعيد باش يمولوا لنا الاستثمارات ديالنا اللي هو لاكتيف ايموبيليزي. دونك هذا الانديكاتور الاول. غادي نشوفوا الانديكاتور الثاني وغادي نربطوه بالانديكاتور الاول. دونك الانديكاتور الثاني هو البوزوان اون فون دو رولمون وخاصنا نربطوه بلو فون دو رولمون باش ندرسوا التوازن المالي. دونك لو بوزوان اون فون دو رولمون هما لي ستوك plus les créances moins les dettes à court terme. يعني هو النيفو سيركولون يعني هو لاكتيف سيركولون اللي هما لي ستوك ولي كريونس moins الباسيف سيركولون اللي هما لي ديت à court terme. دونك الا كان عندي ان بوزوان اون فون دو رولمون تيعني على ان لاكتيف سيركولون ديالي اللي هما لي ستوك ولي كريونس راهم كبر من لي ديت à court terme. في هذه الحاله عندي ان بوزوان en fond de roulement, un besoin généré par le cycle d'exploitation. Donc, le besoin doit être financé par le fond de roulement. Il y a un fond de roulement positif, il y a le fond de roulement positif, mais le financement permanent مول l'actif immobilisé وبقى عندي واحد لو solde positif. بقى عندي واحد l'excédent. هذاك l'excédent اللي تيبقى عندي من هذا لو fond de roulement هو باش خاصني نمول هذا le besoin en fond de roulement. D'accord. Sinon, il y a le besoin en fonds de roulement négatif, يعني les stocks ou les créances راهم صغر من les dettes à court terme. اش تيعني لي هذا؟ ان لو سيكل ديكسبلواتاسيون ما جينيراش ليا ان بوزوان ولكن جينيرا ليا واحد الغوسورس سوبليمونتير. هذه مزيانه لينا نقدروا نزيدوها على داك الفون دو رولمون اللي عندنا لا كان بوزيتيف وغيولي عندي واحد لا غوسورس امبورطونت واحد لا ليكيديتي امبورطونت. هادشي غيعطي واحد لامباكت على لا تريزوري نت حيت كاينه علاقه بين هاد الثلاثه ديال لي زيليمون. لا تريزوري نت هي لا تريزوري اكتيف موان لا تريزوري باسيف. يعني لا ليكيديتي دون لونتربريز ديسبوز اللي هما لي لا بانك لي شيك اي لا كيس moins les crédits bancaires à court terme ولا سكون ابل لي كونكور بانكير. باش نشوفوا التريزوري باسيف راه هما دوك لي كونكور بانكير ولا الديون اللي كنتسلفوا من البنكه على المدى القصير. يعني الا كانت هاد لا تريزوري نت بوزيتيف راه مزيانه. دونك عندنا لا ليكيديتي. هاد لا فورمول هادي ممكن نحسبوها بأون اوتر فورمول تعطينا لو ميم ريزولتا اللي هي لو فون دو رولمون موان لو بوزوان اون فون دو رولمون. وهذه هي العلاقه بيناتهم بثلاثه. لو فون دو رولمون الا كان بوزيتيف وقدر يمول هاد لو بوزوان اون فون دو رولمون في هاد الحاله تعطيني واحد لا تريزوري نت اللي هي بوزيتيف. يعني داك ليكسيدون اللي بقى عندي من بعد ما مولنا لي زانفيستيسمون ديالنا داك ليكسيدون ديال الفون دو رولمون كان كبر من البي اف ار وقدر يمولو. الا قدر يمولو غيعطيني واحد تريزوري نت اللي هي بوزيتيف. الا ما قدرش يمولو غتكون لا تي ان لا تريزوري نت نيجاتيف. داكوغ. والا كان هذا اون ريسورس دو فينونسمون راه غادي تزاد على هذا حيت هذا الا كان اون ريسورس دو فينونسمون البي اف ار غيكون نيجاتيف. دونك البي اف ار نيجاتيف يعني سي اون ريسورس دو فينونسمون. الا درنا الموا مع الموا غتولي بلس. دونك تي ان غتولي
importante تولي عندي واحد لا ليكيديتي امبورطونت داكوغ. دابا هاد ثلاثه ديال لي رولاسيون اللي هو الفون دو رولمون البوزوان اون فون دو رولمون ولا تريزوري نيت غيعطيوني بزاف ديال لي سيتوياسيون اللي ممكن نطيح بهم وهما اللي غادي نشوفوا باغ لا سويت. دونك في هاد لو سلايد غنشوفوا l'ensemble des situations qui peuvent se présenter. Alors la première situation اللي تقدر تكون عندي ان الفون دو رولمون يكون بوزيتيف، البي اف ار بوزيتيف et la trésorerie nette positive. C'est une situation d'équilibre financier. Donc, le fonds de roulement, bien sûr, les investissements, les ressources durables de l'entreprise, les emplois durables, le financement permanent, l'actif immobilisé, et le fonds de roulement positif. Bien sûr, داك l'excédent ديال لو فون دو رولمون نقدر نوظفو باش نمول هاد لو بوزوان اون فون دو رولمون. الا كان عندي ان بوزوان جينيري بار لو سيكل ديكسبلواتاسيون يعني لي ستوك و لي كريونس كبر من لي ديت ا كور تيرم، كبر من الباسيف سيركولو، غيكون عندي ان بوزوان في لو نيفو ديكسبلواتاسيون. هاد لو بوزوان خاصني نمولو بهاد لو فون دو رولمون. الا هاد لو فون دو رولمون كبر من هاد لو بوزوان اون فون دو رولمون غيعطيني لا تي ان بوزيتيف، حيت الفون دو رولمون موال البي اف ار هي لا تي ان، ولا تي ان تنحسبوها حتى بالتريزوري اكتيف موان تريزوري باسيف. دونك في هذه الحاله الا كان لو فون دو رولمون كبر من الصفر يعني بوزيتيف، يعني les ressources durables de l'entreprise arrivent à financer ses emplois stables، و البي اف ار بوزيتيف يعني عندي ان بوزوان الا قدر هذا الفون دو رولمون يغطي على هذا البي اف ار غيعطيني واحد تي ان اللي هي بوزيتيف. نشوفوا لو كومونتير. دون سو كا لونتربريز سو تروف دون ليكيليبر فينونسي، كتواجد في واحد الحاله ديال التوازن المالي. علاش؟ حيت لي ريسورس دو فينونسمون ستابل ديالها اريف ا فينونسي سي انفستيسمون، وهذا الشيء عطاني واحد الفون دو رولمون اللي هو بوزيتيف. سا دو ان هذاك ليكسيدون اللي بقى عندي من لو فون دو رولمون قدرت باش نمول به لو بوزوان ديال ليكسبلواتاسيون اللي هو لو بوزوان اون فون دو رولمون، حيت عندي ان بوزوان في ليكسبلواتاسيون حيت لي ستوك و لي كريونس كبر من لي ديت ا كور تيرم، وبالتالي قدر يمول لي البوزوان اون فون دو رولمون وخلى لي واحد لا ليكيديتي، عطاني واحد لا تريزوري نيت اللي هي بوزيتيف، يعني تريزوري اكتيف فيها الفلوس. سي بون. دونك حنا هنا في واحد لا سيتوياسيون ديال l'équilibre financier. L'entreprise est en bonne situation financière. D'accord? La deuxième situation qui peut se présenter, on a le fonds de roulement comme positif, le BFR positif, ولكن la TN négatif. شنو معنى هذا؟ أن le fonds de roulement positif, يعني les ressources stables de l'entreprise arrivent à financer ses emplois stables. يعني financement permanent كبر من l'actif immobilisé وتيخلي لي واحد l'excédent. واحد الفون دو رولمون اللي هو بوزيتيف. هذاك ليكسيدون خصني نوظفو باش نفينونسي هاد البوزوان ديال ليكسبلواتاسيون. انا عندي ان بوزوان حيت لي ستوك و لي كريونس كبر من لي ديت، وبالتالي خاص هاد الفون دو رولمون يفينونسي لي هاد لو بوزوان اون فون دو رولمون وتكون تي ان بوزيتيف. الا هذا قدر يفينونسي هذا كامل غتكون تي ان بوزيتيف بحال الحاله الاولى. ولكن في هذه الحاله الفون دو رولمون n'arrive pas à financer la totalité ديال لو بوزوان اون فون دو رولمون، وبالتالي عندي واحد لا تريزوري نت نيجاتيف، حيت لا تريزوري نت هي الفرق ما بين لو فون دو رولمون اي لو بوزوان اون فون دو رولمون. دونك هنا le fonds de roulement malheureusement n'a pas permis de couvrir tout le besoin en fonds de roulement. Donc il n'arrive pas à couvrir la totalité du BFR. Donc هنا les capitaux propres et les dettes à long terme, à long et moyen terme de l'entreprise sont capables pour financer l'actif immobilisé, ce qui a produit un fonds de roulement positif. Les capitaux propres et les dettes à long et moyen terme supérieurs à l'actif immobilisé, et ce qui a donné lieu à un fonds de roulement positif. Un fonds de roulement positif. Et bien sûr, l'actif financier lié à l'actif immobilisé, avec le fonds, donc les capitaux propres, les dettes à long et moyen terme, finançant l'actif immobilisé, ولكن غير داكشي اللي غيبقى غيفينونسي juste une partie ديال البي اف ار، ما يفينونسيش لا توتاليتي ديال البي اف ار. وهذا الشيء كيعطيني واحد لا تي ان اللي هي négative. Cela veut dire que l'entreprise recourt au concours bancaire pour couvrir le niveau circulant. يعني اننا لجأنا لي كونكور بونكير اللي كاينين او نيفو ديال تريزوري باسيف باش انني نمول ديك لابارتي اللي باقيه ليا من البي اف ار اللي ما قدرش يمولها داك ليكسيدون ديال الفون دو رولمون اون توتاليتي. يعني لجأت للديون البنكيه على المدى القصير باش نمول لو سيكل d'exploitation ديالي. دونك هنا l'entreprise est en situation financière plus ou moins stable. ما غاديش نقولوا équilibré
وما غاديش نقولوا ديزيكيليبري، ولكن فواحد لا سيتوياسيون اللي هي بلوز او موان ستابل. يعني ماشي فواحد لا سيتوياسيون اللي هي كارثيه. سوفي باش اننا نقصوا من هذا البي اف ار شي شويه من لو بوزوان ديالنا، يعني نقصوا شي شويه من لي كريونس ولي ستوك ديالنا، داكوغ، ولا نوغمونتيو لي ريسورس ديالنا دورابل باش لو فون دو رولمون يتوغمونطا، وبالتالي نقدروا نميتريزيو هذا لو بوزوان اون فون دو رولمون بلا ما نلجؤوا للديون البنكيه على المدى القصير كي سو تروف او نيفو ديال لا تريزوري باسيف. دونك لا كونكلوزيون هنايا ان لونتربريز واحد لا سيتوياسيون اللي هي بلوز او موان ستابل، ماشي ستابل وماشي ديزيكيليبري. دونك هنا الحلول راهم باينين هما اللي قلنا تو طالور. لا تروازيام سيتوياسيون ان لو فون دو رولمون يكون بوزيتيف، le BFR négatif et la TN positive. Bien sûr, il y a le BFR négatif, يعني على أنه le cycle d'exploitation ما généraش لي un besoin, ولكن plutôt il a généré une ressource supplémentaire. ماشي un besoin، ما كانش un besoin في السيكل d'exploitation كيف ما العادة، وبالتالي عندي واحد فون دو رولمون بوزيتيف، يعني les ressources durables arrivent à financer les emplois durables. Et عندي un BFR négatif, c'est-à-dire une ressource supplémentaire générée par le cycle d'exploitation. Donc ressource على ressource تعطيني واحد la ressource كبيرة، غتولي عندي واحد la TN positive. Donc la liquidité غتكون عندي متوفرة بشكل كبير. Alors le cycle d'exploitation dégage une ressource de financement supplémentaire, les BFR négatif, donc c'est une ressource supplémentaire qui peut être rajoutée à l'excédent du fonds de roulement اللي هو هذا، غنزيدو هادي على هذا، غيولي عندي واحد la liquidité très importante. ولكن هاد la liquidité doit être correctement utilisée et exploitée. Ça veut dire la liquidité ne doit pas être sous-employée, mais elle doit être bien sûr investie. Donc l'entreprise doit investir. وهنا في هذه الحالة l'entreprise كتكون في واحد la situation financière idéale. La quatrième cas, ou bien plutôt le quatrième cas, ou bien la quatrième situation, le fonds de roulement est négatif. C'est bon? Le besoin en fonds de roulement est négatif et la TN positive. شنو كيعني le fonds de roulement négatif؟ يعني أن les ressources durables de l'entreprise n'arrivent pas à financer l'actif immobilisé. يعني الفينانسمون بيرمانون صغر من l'actif immobilisé، وبالتالي ما قدرش يمول ليا لا توتاليتي ديال l'actif immobilisé. دونك في هذه الحالة عندي عاوتاني l'hypothèse الثانية أن le besoin en fonds de roulement négatif, ça veut dire que le cycle d'exploitation général est une ressource de financement، وبالتالي هاد الريسورس دو فينونسمون ديال ليكسبلوطاسيون هي باش غادي نكومبلي هذاك الديفيسيت اللي عندي هنايا في الفون دو رولمون، وبالتالي هادشي يقدر يعطيني واحد لا تي ان اللي هي بوزيتيف اذا كان هاد الريسورس هادي ديال ليكسبلوطاسيون كانت امبورطونط. هو لو كان اللي عندي هنايا ان هاد لا ريسورس ديكسبلوطاسيون مولات هذاك الديفيسيت اللي عندي في الفون دو رولمون وعطاتني واحد تي ان اللي هي امبورطونط، وهاد الحاله كتكون استثنائيه. ولكن حنا اللي تنعرفوا ان اعتيادا لو فون دو رولمون هو اللي تيكوفري على البي اف ار، ولكن هنا ما كانش عندي بي اف ار وهنا كان عندي فون دو رولمون نيجاتيف، يعني العكس، يعني في هذه الحاله البي اف ار هو اللي كوفري على لو فون دو رولمون. داكوغ، دونك هنا وهذا الشيء عطاني واحد تي ان اللي هي بوزيتيف، يعني les ressources de financement à long terme n'arrivent pas à financer les emplois stables de l'entreprise, mais le cycle d'exploitation de l'entreprise a relevé une ressource financière permettant de financer la partie restante de l'actif immobilisé. حيت الفينانسمون بيرمانون ما غطاش على لاكتيف ايموبيليزي كامل، يعني ديك الريسورس ديال ليكسبلوطاسيون اللي هي البي اف ار نيجاتيف هي اللي غتكمل ليا هذيك لا بارتي ديال لاكتيف ايموبيليزي، وغتخلي ليا مع ذلك اون سيتوياسيون اون ليكيديتي سوبليمونتير. هادشي ما تيعنيش على اننا في واحد لا سيتوياسيون ديكيليبر. علاش؟ حيت بوغ لا سامبل ريزون سي كو le financement permanent qui doit financer l'actif immobilisé. D'accord? Donc le financement permanent, les capitaux propres ou les dettes à long terme, هما اللي خصهم يفينونسيو l'actif immobilisé وماشي لو نيفو سيركولون هو اللي يقدر يفينونسي ليا l'actif immobilisé، وبالتالي ماشي حنا في واحد لا سيتوياسيون ديال توازن. دونك لا سيتوياسيون راها ديزيكيليبري في هاد لو كا. D'accord? Donc ندوزو للسانكيام سيتوياسيون، لو فون دو رولمون نيجاتيف، لو بوزوان اون فون دو رولمون نيجاتيف et la TN négative. في هذه الحالة هذه le fonds de roulement يعني négatif، يعني les ressources durables de l'entreprise اللي هو الفينانسمون بيرمانون n'arrive pas à financer la totalité de l'actif immobilisé، وبالتالي عندي واحد السولد اللي هو négatif. Le BFR négatif يعني le cycle d'exploitation a généré
une ressource ماشي un besoin. Donc هذه مزيانة عندي une ressource. Alors هذيك لا ressource ديال السيكل ديكسبلواتاسيون ما قدراتش باش تغطي لي على لو فون دو رولمون، وبالتالي عطاتني واحد التي ان اللي هي نيجاتيف. دونك البي اف ار يلا غطى على اون بارتي من لاكتيف ايموبيليزي اللي بقات وما غطاش على كل شيء، وبالتالي التي ان كانت عندي نيجاتيف. دونك في هذه الحاله لجأنا للتريزوري باسيف باش نمولو لا بارتي اللي بقات ليا من لاكتيف ايموبيليزي. هنا في هذه الحاله تنكونوا تنمولو شي حاجه اللي ا لون تيرم بشي حاجه اللي ا تري كور تيرم. دونك هنا في واحد لا سيتوياسيون تري déséquilibré. Donc les ressources financières stables sont incapables pour financer les investissements. Il y a un FR négatif, un fonds de roulement négatif. Le cycle d'exploitation génère une ressource financière permettant de prendre en charge une partie, juste une partie de l'actif immobilisé. Il y a de la ressource, il y a une partie de l'actif immobilisé, sans laisser une liquidité supplémentaire. La conclusion, c'est que l'entreprise est en situation financière déséquilibrée. نشوفوا la dernière situation, le fonds de roulement négatif, le BFR positif et la TN négatif. Le fonds de roulement positif, négatif, يعني les ressources durables de l'entreprise n'arrivent pas à financer l'actif immobilisé, تعطيني واحد السولد اللي هو négatif. Le BFR positif, يعني le cycle d'exploitation a généré un besoin de financement. يعني les stocks ou les créances راهم كبر من les dettes à court terme، وبالتالي عندي ان بوزوان دو فينونسمون او نيفو ديال السيكل ديكسبلواتاسيون. ولكن عندي الفون دو رولمون نيجاتيف وعندي ان بوزوان ديكسبلواتاسيون. دونك باش غنمول هذا البوزوان هذا بويسك لو فون دو رولمون نيجاتيف، وحنا كنعرفوا ان الفون دو رولمون هو اللي كيخصو يغطي على البي اف ار. في هذه الحاله هذه حنا في واحد لا سيتوياسيون كاتاستروفيك. علاش؟ لاننا غادي نلجؤوا للتريزوري باسيف، داكوغ، وغناخذوا دي كريدي بونكير ا تري كور تيرم، يعني كيتسموا دي كونكور بونكير باش نغطيو على financer le besoin en fonds de roulement, on couvrait le fonds de roulement les voies négatives. Donc, on a le besoin en fonds de roulement, le besoin de l'exploitation, on finance les investissements ديالنا باش بلي crédits bancaires اللي هما à très court terme اللي هي la trésorerie passive. هادشي تيخلي على انه la trésorerie passive تكون طالعه، وبالتالي la trésorerie active moins trésorerie passive اللي هي la TN كتعطيك واحد لو solde اللي هو négatif. في هذه الحاله l'entreprise se trouve dans une situation catastrophique et très critique. Donc les capitaux propres et étrangers à long terme, liés au financement permanent, ne permettent pas de financer la totalité de l'actif immobilisé, ce qui donne lieu au recours au crédit bancaire à très court terme pour financer les investissements et le cycle d'exploitation. Et là, le financement permanent ما قدرش يفينونسي l'actif immobilisé وتعطيني واحد السولد اللي هو نيجاتيف. هنا le BFR positif, يعني عندي واحد لو بوزوان في السيكل ديكسبلواتاسيون، داكوغ، عندي بوزوان في السيكل ديكسبلواتاسيون وعندي ديفيسيت في الفون دو رولمون. باش غنغطي عليه وغادي نمشي ناخذ كريديات في البنكه على المدى القصير باش نغطي على هاد الجوج، تنغطي على البوزوان اون فون دو رولمون وتنغطي على الفون دو رولمون. دونك هنا كنفينونسي واحد لي بواحد لي زانفيستيسمون اللي هما ا لون تيرم بواحد لي كريدي بونكير اللي هما ا تري كور تيرم، وحنا في هذه الحاله ما تنكونوش في واحد الحاله ديال التوازن بصفه نهائيه. دونك l'entreprise est en situation financière très critique et catastrophique et elle doit prendre les mesures nécessaires d'urgence pour sauver la situation, sinon elle tend vers la faillite. Donc غادي نشوفوا un exemple illustratif par la suite باش نشرحوا فيه la relation entre ces trois indicateurs. Donc تنوصلوا للختام ديال لا فيديو، وما تنساوش تبارطاجيو لا فيديو مع لي زامي ديالكم. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.